السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی منگیرا باتیں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چورے توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا شمار سرپدی دیں۔ بل نوارا بندات کنیں ساری، اگر شما مئے چینل چورے توار توکا نوک اتکیں گڑا مئے چینل المیا سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکی ہم بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارے ٹائٹلا۔ مئے مرچیگیں نوارے ٹائٹلیں استاد عاصم بلوچ کہ آئیا وتی البم یعنی کہ ویلیم نمبر 9 شنگ و تالان کتگا بی وشمل پروڈکشن ءَ و آئی ءِ نام فیروز ءَ و آ ندر ءَ ندر پہ منظور بسمل ءِ نام ءَ۔ نوں ما شمار سرپدی دیں کہ استاد ءِ سوت کجام اتاں و شاعر کجام بیتگاں۔ استاد ءِ سوتیں ترا من کس ءَ نہ دیاں، شاعر بوتا آصف عطا۔ دگہ یک سوتے یاد مکن انچو منا، شاعر بوتا سلیم ثابت۔ دگہ یک سوتے منی دل ءَ برے تو، شاعر بوتا صالح محمد صالح۔ و دگہ یک نا بولے نوداں شتریں۔ نوزاں شنزتگ، شاعر بوتا نذیر ناصر۔ و دگہ یک سوتے دنیا منا ترا نیلیت، شاعر بوتا عارف عزیز۔ و دگہ یک سوتے ساعت و دمان ءَ لیلا، شاعر بوتا مبارک قاضی۔ و دگہ یک سوتے یاد منا کئیت پسنی، شاعر بوتا اکمل شاکر۔ و دگہ یک سوتے نازین ءَ وتی گلزمین ءَ، شاعر بوتا عطا بوہیر۔ و دگہ یک سوتے پیروز ءَ، یک نظمے بوتا منظور، شاعر بوتا منظور بسمل۔ دگہ یک سوتے منا محبتیں، شاعر بوتا قیوم سادگ۔ و اشی ءِ کمپریننگ اسحاق خاموش ءَ کتا۔ زیمر استاد علیم بلوچ ءِ بوتا، بینجو نثار بلوچ ءِ، مکسنگ حفیظ بلوچ ءَ کتا و ریکارڈنگ بلوچ اسٹوڈیو کراچی ءَ کتگی و بتگر بوتگی راشد حسن، ریکارڈسٹ بوتا حفیظ بلوچ۔ گلیں چاروک و گوشداروکاں، ما مرچی گپ جا استاد عاصم بلوچ ءِ نوار نمبر 9 ءِ سرا کہ آئی ءَ وتی نوار نمبر 9 شنگ و تالان کتگ ءَ وشمل پروڈکشن ءَ و آئی ءِ نام ءَ فیروز ءَ و آ ندر ءَ ندر پہ منظور بسمل ءِ نام ءَ۔ گلیں چاروک و گوشداروکاں، شمارا اگہ اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی گڑا مئے چینل ءَ الما سبسکرائب بکنیں و سلامت باتیں۔